في هاد لا فيديو حين نشوفو شنو هما لي كومونتير وفاش حين يساعدونا. On va créer un fichier HTML كيما مولفين اللي حين نسميوه CTRL S نسوفغارديوه في لو دوسيي فورماسيون اللي حين نسميوه index 5. بون نكتبو ان élément HTML باش نديرو عليه لي تيست. On va faire un H2 par exemple. نكتبو mon titre. هذا un élément HTML. دوكا نزيدو نديرو دي ستيل CSS باش تانيك هما نديرو عليهم لي تيست. entre les deux balises ستيل كنا شفنا من قبل بلي نقدرو نديرو لي ستيل CSS avec trois méthodes. Soit في l'élément HTML lui-même, soit entre les deux balises head, soit dans un fichier séparé, on déroule le lien le head toujours. On a dans notre H2. Color red. Font size 60 pixels. Très bien. Donc un chauffe-eau aperçu sur Firefox. Voilà. هذا هو l'élément HTML تاعنا اللي هو H2 وشفنا باللي لي ستيل خرجوا. دونك نشوفوا شنو هما لي كومونتير. لي كومونتير ce sont des codes ناجوتيوهم كاين une syntaxe qui permettent de ignorer l'élément HTML ou là la propriété CSS, c'est-à-dire par exemple il a حبينا هاد l'élément هاد la propriété c'est-à-dire le font size 60 يقعد مكتوب من بصح ما يتقراش بلو نافيغاتور c'est-à-dire que le navigateur كي يبدا يقرا من الفوق كي يلحق لهنايا يلقى le commentaire il va l'ignorer. La syntaxe d'un commentaire في CSS هي slash étoile après étoile slash, c'est-à-dire que un commentaire يكون في وسط deux étoiles ويكون يبدا بان سلاش ويخلص بان سلاش. الحين نشوفو لو كومونتير تاعنا الى يخرج F5. فوالا نشوفو بلي لو فونت سايز راح. دوكا نشوفو لو كومونتير في لي باليز HTML. لو كومونتير في لي باليز HTML تانيك عنده اون سانتاكس. عندنا كروشي اوفر، عندنا ان بوين d'exclamation, de tirer, من بعد à la fin de l'élément HTML, on a deux autres tirets et un crochet fermant. CTRL S pour sauvegarder. F5. On chauffe l'élément HTML تاعنا ما كاشو. فاش يساعدونا هاد لي كومونتير، c'est-à-dire فاش حين نحتاجوهم. علاش نخبو ان élément، علاش نخبو؟ Et ben دوكاتي كي رانا نديرو هاد لي توتو bien sûr هادوما سي دي زيكزامبل صغار. Un site web فيه beaucoup plus d'éléments HTML. Mais encore راح نشوفو من بعد ال PHP واللي هو تاني عنده une syntaxe في les commentaires, c'est-à-dire كاين les commentaires pour PHP راح يساعدونا باش ننظمو لو كود ديالنا. c'est-à-dire que قادرين نديرو par exemple deux codes, par exemple نديرو un autre code لهنايا pour H2 sauvegarder تيستي بالك نحبو من داك نافيشيوه هاك نافيشيوه من داك هاك. Ou là carrément des remarques, c'est-à-dire que dans un commentaire HTML par exemple, nous pouvons dire des remarques. Par exemple, entre les deux balises, c'est-à-dire le commentaire HTML, nous pouvons écrire où nous voulons. Parce que tout simplement, had واش حين نكتبو entre هاد la syntaxe ماشي تافيشا ماشي يقراه لو نافيغاتور، c'est-à-dire حين يوريه كي يلحق لعندو يصوت عليه ويكمل يقرا لو ريست دو كود.
surtout PHP من بعد كي حين نخدمو بيان سور راح نسحقو توجور دي كومونتير باش نديرو دي ريمارك باسكو بالا كاين سيت ويب ما يخدمش به عليه ان سول ديفلوبر ويب وكل واحد ولا ميثود ديالو دوكو لازم يخلي بارفوا دي ريمارك باش لوطخ ديفلوبر اللي يجي موراه اللي بالك راح يخدم على هاد لو سيت على هاد لو بروجي راح يلقى الخدمه شويه سهله.